اتھے انبیاء و مرسلین موجود ہوندے۔ جس ویلے ساݙا ایمان و عقیدہ ہے انبیاء و مرسلین موجود ہوندے، پھر اے جا ظاہراً خالی تاں نہیں۔ اے ظاہراً ساݙیاں نگاہاں وچ خالی، حقیقت وچ خالی تاں نہیں۔ یعنی حقیقت وچ اے پر ہے، پتہ نہیں کیڑھے مقام تے جناب آدم ہن، کیڑھے مقام تے جناب نوح ہن، کیڑھے مقام تے جناب ابراہیم، کیڑھے مقام تے جناب اسماعیل ہن۔ انبیاء و مرسلین مجلس حسین وچ تشریف لے آندے ہن، اوصیاء و صالحین مجلس وچ، اس مجلس عزا دے حقیقی مالک تے وارث موجود ہوندے ہن۔ تے جتھے وارث موجود ہووے، اتھے الیا ضروری ہے یا نہیں؟ جی۔ اساں جیڑھے ممبر تے آوݨ والے ہاں، تہانوں خطاب کرݨ والے ہاں، سانوں چاہیدا ہے اساں اپݨا قبلہ درست کریے۔ بے شک۔ ݙیکھو نا، ذاکر، خطیب، علامہ، فہامہ، مفتی، قاری، شاعر، ایک آئیڈیل ہے، ایک نمونہ ہے۔ تے نمونہ ہی خراب ہووے۔ واہ واہ۔ توجہ نہیں فرمائی۔ اگر نمونہ ہی خراب ہے، خدا درجات بلند کرے، حاجی مقبول حسین ڈھکو، ساری زندگی انہاں ممبر تے آیا، کالا چولا۔ اے انہاں چولے واسطے پیسے نہیں لدھے، قمیض ہور لے نہ سڳدے۔ اے ابتدا توں ایک نظریہ چلدا آ رہیا ہے، اور نظریہ ساݙا عقیدہ ہے۔ اے جیڑھے مسائل تے تہہ ذاکر ہیں، بھائی پڄدے نہیں۔ تہاݙے کی خیال ہے جو تہاݙی ہتھی پوݨا سب؟ اے آئی با، اے دسویں والے دن دا تہانوں ہے نا، بٹن کھول ݙیو، کف الٹ ݙیو۔ اے دسویں والے دن کف الٹݨ دا، گریبان چاک کرݨ دا کیوں حکم ہے؟ تیری شکل ویکھ کے بندیاں نوں پتہ لڳے بھئی اس دا نقصان ہے۔ اے جیڑھے ویلے اس ویڑھے دی ݙکھی کہاݨی ذاکر شروع کردا ہے تے اس ویلے او کف بدلدا ہے۔ یعنی اگر کف بدلنے نہیں تو ݙکھ ݙکھاوݨا چاہندا ہے تو بوسکی پا کے تاں ممبر تے آ۔ کرنڈی پائی ہوئی ہے تو کف بدلدا پیا ہے، بوسکی پائی ہوئی ہے تو کف بدلدا پیا ہے۔ کہ تیرے لباس توں ہی غربت نظر نہیں آ رہی۔ ہائے۔ کم از کم لباس بھی ایسا ہونا چاہیے جی، جیندے توں محسوس ہووے بیان۔ اچھا، میں اپݨے بارے تے اڄ سٹ لیساں ݙوجھے دے بارے تے۔ ݙوجھے دے بارے میری طبیعت ہونی ہے، کریے، سکا ونڄے تے ککھ نہ بݨے تے کوئی نہ ٻولے۔ اللہ کرے تیرا لمحہ او نہ ہووے جس ٹائم توں رسول دے پتر دے ذکر چ سوچ رکھے۔ ہاں ہاں۔ اگر حسین اتنا کریم ہو کہ تیں اس مقام تک پہنچایا تو تیں بھی خلوص اتنا پیش کرنا چاہیے۔ تو ککھ نہ ہے، تیں بہت بڑا حسین۔